11 بجے شما کار نہ کرے، شما 11 بجے اگہ من وپتگیں، 7 بجے شما واب پات۔ چٹے ما شما کار کنے۔ برے، یلا۔ احمد کجی؟ احمد چاہ گراد گئے تو کا۔ شر شما برو موا احمد زانم ما۔ شاباش، شاباش، تی بزاں چائے ٹیم ہمیش ہیں، ہاں؟ چائے ٹیم تی ہمیش ہیں، تو ہمیں ٹیم با چاہ گراد، چہ ٹیم با تو کارا رہے بر، تو حالاں بدے منا۔ کون ٹیم با تو کار کنے منا بگوش نا۔ ما پور میں چائے گراد نے پارٹی شتا کارا۔ نہ لوٹی چائے بیا، بند کا سلنڈر ملنڈر بر اللہ۔ کارا ہوتی برا۔ شر، شر، شر۔ قندیل متی شر مستی۔ جنگین مرچی قندیل سک جذباتی شے کلام بھی کارا ہوتی دلگوش بھی بلے، ہاں؟ شاباش، شاباش، شما دوئیں دن کار نہ، شما مار رو سوچ دیا، یکی برو، ہاں، مچ بنا کار کنے۔ شر قندیل کو مر رو، ہاں، مچ بنا صفا کنے شر۔ شر، شر، برو، برو۔ برو، ہمودا کار کن۔ شر تو جلبان دا شر کن، جلبان نگش کن، شر کن، آلو ہم بھی کاش، 26 کریٹ کاش۔ آلو کاش۔ شر ہے نا؟ انشاءاللہ۔ اماد کشتا ہیں پیداگ ہیں۔ او اماد کشتا مگو چاہ اڈ کن مارا دنتے ہیں۔ مرچی چاہ اڈ کنگا اون اشتی مارا سر درد کشی مزانا۔ آئے ما دالاں بدے بلے چاہ گراس۔ اے نڑے چاہ گرادگا نیلی اتکا مودا کچنا مارا دری کو۔ تو آپ اے پا سر کنگا کم جلبہ بنداں۔ بس ٹھیک ہے، برابر ہے۔ سر کنا کنے آؤں پوسٹ جلبہ بنداں کنا۔ ہاں، بختیار بار تو منا حالا مدے، تو بیت جلبہ دا، ہاں، بچا تر کاری نہیں زانے۔ ما ہمشے ٹنڈی سوبگیں جلبہ بندگا ہیں، تو برے بچا چچو جلبہ ماڑ کتا۔ 10 جلبہ ہاں، نہ پر 50 جلبہ بے بندے شر نا۔ بس شر، شر۔ شر من گپ سرپد بوتا نا۔ ہاں، ہاں۔ ما ہچ دیگہ زیادہ گپ نہ لوٹاں۔ بس شر، شر بندے انشاءاللہ۔ زہیر کدگے پے پی تو دن نکتن ایک بس تندیل میں زندہ بے عزت کن۔ ما ہمشی کلونڈگاں نے۔ خیر تو مالک جی تو بگری چسٹ کنے کم ہو۔ تو بگری چسٹ بارے کنے۔ بگرتے کم ہو۔ تو زی چسٹ کلونڈی چدا۔ شر۔ فورمین مچی چار بڈا ہیں۔ فورمین جذباتی ہیں مچی صاحب۔ گوشتی۔ واللہ چونے نفر ہیں، کار ہوں نہ کنا، مارا ارباب دستا یہ بے عزت کنا ہے نا۔ بارے فورمین اعلان بدے تو جذباتی ہے۔ من آقا یار جذباتی نہ با، تو بگی جذبات کا چار دانگا۔ من چون بکنا؟ شما برے اعلان بدے تو پیپر چی کو شر کو نا۔ ما افشے گوزگانی کم بچتا۔ ما چہ شاری پیپر سوچا کہ ہوشیا گم کتا برو جلبہ ہاں بند دے گو شر نا۔ گڑا ما رویں۔ برے پٹی گڑا مانگو۔ شاباش، شاباش، انچو کار کن۔ شریں بچکاں پارٹی زیر برو، چھٹی کنے مرچی اور پیدا کے شریں۔ بس شر۔ درست پارٹی زیر برو یا بچکے نیلے۔ شر، شر۔ بختیار، تو چو کن، مرچی پارٹی زیر برو جات والا باغا، ہمودا شریں نا، مرچی ہمودا کاریں او من پیدا کن۔ خیر شر ٹنڈے رول من رواں بچکاں زیرہ رواں۔ شریں، برو۔ بختیار تو چو کن، دیمے کچرا بو، بچکاں بو، کشگ بے، بو پیدا کن، شریں۔ بس شریں۔ رحیم بھائی، گاس کجا آیا؟ آ، تو کھڑکی کہہ رہے ہیں، پر بزیر ہے۔ لوگ دپا؟ ہاں، ہاں، لوگ دپا ایر ہے، بزیر ہے۔ عبدالمالک ہمدا کار ہیں؟ آ، سوبی ہمیں بورتا، ہمیں جنگی ہیں۔ نندی سیڈا۔ اوڑے در ملک ترا نالتیں یار، سوب بیگا بکاں کار، بکاں کار، پدا برو نگنا پا چارتا تر کم، مرتی بھی مردم واللہ۔ در ملک ہمیشہ بھی۔ بختیار تنیدی زمستان ادا گرماگ بھی نا، مردم پورا چہ کہنا در کتا آرتگاں، چہ جانشود بھی مردم دا۔ اوڑے اے حساب میں جند میرے اے وڑا وا۔ ما اودا گوشتا، ما گوشتا، ادا گونیاں کن روپ بس، ادا اے وڑ مردم بزگیں ایریں۔ ادا ہمشہ ادا نہ رتکگاں۔ زمان بھائی اتکا مالک نا؟ ہاں۔ سلام داتا، یہ دلانک سرا سلام داتا، نی مان گوشتا ہمشی روپگیں دا بھیا۔ ادا ماہورات کپتگیں ہمے وڑا۔ اڑے آ پارٹی گار بو۔ پارٹی آئیں پیداگیں۔ ہاں۔ اڑے زہیر، کریم بخش، کم دا شروع کنے۔ ہاں، شروع کنے۔ اچھا، سستی علاج کرنے۔ اڑے مالک، یہ کارو حل۔ خیر، برے شبکہ بنا فورمین دا نہ، زہیرگی بجان۔ برے سوچے۔ برے بس۔ شی ملک امارات قربان بلے مشی شگو۔ او بلے کانچیں کہ مرد سرام سادو گھارا۔ واہ، بختیار، واہ، واہ، بختیار، واہ۔ قربانو بلے جنوال پونس بلے بندیں۔ ہو، ہو، ہو۔ ارے واہ۔ مرد منا منگو بلے زیران لالے۔ من قرباناں بلے من دان و دلا۔ او قربانو بلے مجبوراں۔ وش نائیں بی تو دلبرے مارا تا۔ وش نائیں بی تو دلبرے مارا تا۔ من گریں وانو منا زہیر کاں پتو۔ واہ بختیار جان، نکرزاں۔ تئی نند و نیادانی دلبرے منا اومانے۔ تئی نند و نیادانی پلو منا اومانے۔ بس منی خیال پرتوے منی دیما۔ حوصلہ کن۔ وش نائیں بی تو دلبرے مارا تا۔ وش نائیں بی تو دلبرے مارا تا۔ من گریں۔ کہ آواز بچکن ما کارا دیم داتا کلام جتگن بچک منی الا کارا۔ یان گڑا ما روان بارے آلے گرا۔ تئی نند و نیادانی دلبرے مارا تا۔ واہ، واہ، اڑے واہ، واہ، شمئے کار ہمیش ایں، ہاں؟ ما سوبیگیں کارا بیتگیں فورمین، تو چون ظلم مکن یار مئے سرا۔ من ظلم کناں شمئے سرا، ہاں؟ شمارا کدگیں من دیم داتا۔ تو چونیں مردمے، ما چیچو کار کتا یار، تو کم رام تو تی کاراں منا یبر پیش دا۔ کار اش سوبگی نے، من فورمین دا کار کتا، تو چنچو کار ما کتا۔ بس، تی کار ہمیش تو کار کنو کہ مزن بیتگے۔ آپانی کم ماسے ہمدا۔ بس۔ ہلو، سلام علیکم ارباب۔ كيف حالك؟ تمام، الحمدللہ زين۔ انا نفر في بختیار معلوم انت، هذا جديد نفر؟ ايه، ايه، ايه۔ هذا كسر نفر انا ما يريد۔ مرة ما يريد، مرة، مرة ما يريد۔ آدھا شغل ما پی على طول پی صبح، صبح، ڈنی، ڈنی، على طول آدھا نفر پی کچرا۔ واجد کچرا، مائی۔ رکب صاف ہے، علی ہم رکب صاف ہے، کچرا نفر۔ زين؟ اوکے، شکرا ارباب، مشکور۔ ہئے تو زیادہ نہ، گورنمنٹ تا دستخط چست کنے نہ کنے۔ کینسل بوتے نہ بوتے۔ بختیار، باندا تی پاسپورٹ بکاری صبح سرا، بس تو برو سامان بندوک مندوکاں بند، برو، ضرورت نہیں منا۔ من یکے چکرے ببخش، آئندہ اے وڑا نہ کن، چشیں غلطی نہ کن۔ بس، ہبرے ٹالا نہ کنے، وہ منی شیطان مرچی ہرابیں، آئی ارم گوازیں تو ترا ہوں گوازینی۔ بس شر نے، آپ آگے ٹنڈیر کے تو بے، آ کار ضرورت نہیں منا۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ٹھاک ہے، دیگه حال احوال کنے۔ حال کن برے مردم پارٹی وش ہے، ہم برابر ہم بدی عالم برے شما ٹک ٹیٹ وش ہے۔ الحمدللہ خیر وش ہے، تو حال کن وش ٹیٹ ہے۔ حال ہم دا فورمن بختیار چا کینسل کتا۔ اے فورمن بر چیا چو گرم سری کتا؟ اے بزگیں اود چار کلدگی اود چوکی لاپ دا۔ روتے کار سر نندی فورمن دیتا گانا بجانا کتا تیوگیں بچکی اجا کتا کار نکن۔ فورمن نم واسطہ اڑتا گوں بے عزتی کتا کینسل کتا۔ ایشی باید چو ناسرپدی مکتینی۔ اے اود چہ لاپ داتا، ٹکٹ کتا، ویزا کتا، ادا اتکا شر بوتینی، اے وڑی باید مکتینی۔ ما گوشیں شر بوتیں، چار کلدار گپتے چوکی لاپ داتے تے غریب مسکین یا۔ آو، وان بارے کدی رو گڑا؟ حالے کہ باندا روتیں گوشی شارجہ ٹکٹی کتا تربت ہے۔ ہمیشی اللہ وتی ون وشانی واسطہ۔ بختیار، او بختیار، یہ پادا تو میں فورمن پاسپورٹ آتا، پدا، پدا چائے بار ترا ایئرپورٹ بار پدا۔ پدا چائے، چائے بار۔ او، چائے بار۔ اڑے بختیار، برے چہ پاسپورٹ یار؟ ہاں، اڑے پاسپورٹ یار، تو اڑے بیگا بیار کو الماری آئیں۔ شمے حق زرتاں۔ شر بختیار، ہچ پریشان مہ بے، برائے مات پاد کنے، مات کہتے ترا ایئرپورٹ بارتے شر۔ بس شر۔ بے جلدی بختیار بیا۔ او، اوڑے در ملک تو کسی نہ بے یار۔ خیر گڑا کریم بچ جان۔ ارے وش سلامتی، اللہ میار ہے۔ برو پریشان مبی، خیر بے شما راہم ہمیشی چوشی ماں واسطہ ظہیر جان۔ اللہ وش قربان۔ بیا عبدالمالک جان۔ وش قربان، وش۔ پریشان مکان تارا۔ ارے جنگیر جان۔ ارے وش، وش۔ شما راہم ہمیشی گو مزانا چوشی ماں واسطہ۔ بیا تو کا ارے۔ مارے مردم اجازت کتا۔ اے بس ارے، وہ تو گاڑی پیدا کے بے رویں۔ بس صحیح۔